وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم، فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا۔ وہدے کہ شما یکر بتے چہ آیاں و چہ ہمایاں کہ آ آیانی بندگی ءَ کنت بید اللہ ءَ، نی بروت و بنندت ماں غار ءِ تہا، تالان کنت شمئے سرا شمئے پروردگار وتی رحمتاں و جوڑ کنت پہ شما شمئے کارانی تہا ارزانی و نرمی۔ ہنچو گوشنت کہ ہمے غار والا نوجواناں وت ماں وتا یکدگرا گوشت، وہدے کہ ما و شما چہ وتی قوم ءِ بتانی بندگی و عبادت ءَ وتا دیر داشتگ، گڑا ہمے پیما ما چہ وتی قوم ءِ مردماں ہوں وتا دیر بداریں و غار ءِ تہا پناہ بزیریں۔ اے پیما اللہ پاک مئیگ و شمئے سرا وتی رحمتاں گواریت و مئے کاراں ارزان کنت۔ تفسیر قرطبی۔ پدا شت و غار ءِ تہا چیر بتنت۔ گڑا آیانی گار بیگ ءِ ہبر شنگ بیت و مردمانی پٹ و لوٹ کت، بلے نامراد بتنت۔ ہمے پیما چہ مشرکیں قوما اللہ پاک آیانی نگہداری کت۔